السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں راج ءِ میار جلیں بچ ءُ مہروان ءُ سنگینیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاد۔ نوں نوبت کیت ادا کہ جنتی ءُ جہنمی گوں یکے دگرا حال ءُ احوال کننت۔ جہنمی چہ وتی جنتی ئیں پجاروکاں دست بندی کننت کہ مئے خیال ءَ بدارے۔ ونادى أصحاب النار أصحاب الجنة۔ جہنمی جنتیاں توار کننت ءُ گوں آیاں عرضے کننت کہ أن أفيضوا علينا من الماء، کمے آپ مئے سرا بریچے، ما ہمے آس ءِ حرارت ءُ گرمی ءُ اے جلمبوریں آس ءُ آچ ءِ شدت ءَ ما پیلشتگیں، ما تکلیف ایں، چہ ہمے آپ ءَ چیزکے مئے سرا ایر ریچے تاکہ مئے اے گرمی کمتر بہ بیت۔ أو مما رزقكم الله، یا چہ ہمے جنتی نعمت ءُ وردنی چیزاں کہ اللہ ءَ شمارا داتگ چہ وتی مہربانی ءَ، چہ ہمشاں پہ ما چیزکے دیم دیت کہ وریں، وشیں روزی وریں، کمکے جان ءِ تہا سکونی بلکیں بہ۔ سبحان اللہ۔ قالوا إن الله حرمهما على الكافرين۔ جنتی آیان گوشنت کہ واجہ معاف کنت مارا، مئے دست ہچ چیز ءَ نہ رسی، چیا کہ إن الله حرمهما، اے دوئیں چیز، آپ ءُ تام، اے دوئیں چیز اللہ ءَ حرام کرتگ پہ کافراں۔ دنیا ءِ تہا اللہ ءَ لہتے چیز پہ مومناں حرام کرتگ، مومن آیانی گورا نہ شتاں، شما شتے۔ مروچی ہما نعمتانی بدل ءَ اللہ رب العزت ءَ بازیں چیزے پہ کافراں حرام کرتہ ءُ آ تمامیں چیز کہ جنتی وردنی چیز اَنت، چہ آپیں چیز یا تامیں چیز، حرمهما على الكافرين، اے اللہ ءَ پہ کافراں حرام کرتگ اَنت۔ ءُ کافر کئے اتاں؟ الذين اتخذوا دينهم لهوا ولعبا، ہما کساں کہ وتی دین ءَ را یک توازے ءُ لیبے جوڑش کرتگ، گوازی ءُ توازہ ءُ مذاق، وقت ءِ گوازینگ ءِ یک چیزے۔ آیانی نزیک ءَ دین ءِ حصہ ءُ حیثیت ہمینقدر۔ یک۔ وغرتهم الحياة الدنيا، آیانا دنیا ءِ زندگی ءِ تنوب ءُ وسائلانی بازی ءُ آسانی ءُ آیانی دست ءِ پر بوگ ءَ فریب داتت کہ برو بابا عیش کن۔ تئی دست ہر چیزا کہ رسی، وتی دستا تا ہمودا دراج کن، تا کجا کہ رو۔ وغرتهم الحياة الدنيا۔ یک کارے آیاں دنیا ءِ تہا کرتہ تو آئی بدل ءَ را اللہ رب العزت ءَ آخرت ءَ گناہاں کو۔ فاليوم ننساهم۔ اللہ فرمانے کہ مرچی ما گناہاں ہنچیں رویہ و رفتارے کنیں کہ بزاں ما آیاں پہ بہم شمشتہ و بے حال کرتہ، ما ہچ نزانیں چہ مخلوق مرا بوتہ یا نہ۔ حالانکہ ہما ذات کہ ذرہ و تریچکاں بے حال نہ کہ، فرمائے کہ الیوم ننساهم۔ گناہ ما ہما پیم رفتار کنیں کہ ما آیانا چہ وتی علم ءَ در کرتہ و ہچ آیانی بابت ءَ نزانیں، صحیح نہ۔ اے حال۔ فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا۔ ہما پیم کہ آیاں آخرت ءِ اے روچا را، اے دیم پہ دیمی ءِ روچا را چون بے حال کرت ات کہ یک روچے، یک دمانے ہم آیانی دل و خیال ءَ نیات کہ پرے روچا ما یک تیاری بکنیں، ما یک ہنچیں کارے بکنیں کہ اے روچ مئے دردا بوا۔ ہچ گناہے نیست ات کہ یلہ بدینت۔ ہنچیں بر بیت کہ چہ ہمے زنڈیں، اللہ معاف کن مارا و کلیں انسانیت ءَ را اللہ ہدایت بدنت۔ ہنچیں کہ دکترے اگر آرا گوشی کہ تو اے حرابیں یا حرامیں کارا مکن، بلکیں مکنتے، بلے پہ خدائی حکما نہ۔ کہ اللہ رب العزت ءَ فرمان کو کہ حرامیں روزی مہ ورے تو ما مہ ورے۔ اگر خدا کاری پرمائی تو انسان پہ خدائے پرمائے بنیاد سرا اگر کنگی کنتی و نہ کنگی نہ کنتی، پہ ہمے چیز اللہ رب العزت آرا اجر دنت۔ جنت موز، چہ جہنم نجات۔ نہ کنگی یعنی کنگ، کنگی یعنی نہ کنگ۔ اے اللہ ءِ حکمانی پروشگ و آخرت ءِ فراموش کنگ۔ وقتی کہ ما زانیں مئے ہمے عملاں کہ قیامت ءِ روچا حساب بنت و مارا چڈاینت یا مارا تباہ کننت۔ فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا۔ ما ہم اللہ فرمان کہ آیان مرچی انچو حساب کنیں کہ ما شمشتگاں۔ درش کنیں چہ وتی رحمتانی تمام فہرستاں۔ یکے ہمے سبب، وما كانوا بآياتنا يجحدون۔ و دومی خبر آیانی اش ات کہ آیاں مئے آیتانا پہ زانت نہ منت۔ او مسلمان، دلگوش کن۔ سبحان اللہ۔ یجہلون، یجحدون، دو چیزاں، دوئینانی تہا نہ منگ ءِ کشے و پہنادے مان، بلے یجہلون نہ منگ پہ بے علمی۔ یجحدون نہ منگ پہ زانت، پہ کینگ و نفرت و کنت۔ وما كانوا بآياتنا يجحدون۔ و ہمے سبب کہ ہمے آیتانا پہ زانت نہ منگا ات، حلال و حرام تمیزش ختم کرتت۔ مرزی و حدی و حدودی و سیمسری نیست ات کہ آیانا بداریت کہ ادا حرام تو مرو دیما۔ بے حال اتاں چہ تمام چیزاں۔ چہ حرام مالا، چہ ظلما، چہ شرکا، چہ کفرا، تمامی چیزاں پیش پیش، پیسر پیسر۔ فرمانے کہ فاليوم ننساهم۔ نو فرمانش کو کہ ان الله حرمهما على الكافرين۔ اے نعمتانا اللہ پہ کافراں حرام کرتا و کافر اشن۔ الذين اتخذوا دينهم لهوا ولعبا۔ یکے دنیا ءِ تہا آیانی حالت کہ دینش وتی لیب و گوازی کرتت۔ یک و دومی، غرتهم الحياة الدنيا۔ دنیا ءِ تنو وشی و اے وش وشیں وسائل و اے شر شریں ذرائع و اے تعیش ءِ اسباب و سامان، اے دست ءِ پر و پراہ و دراج بوگ، اے چیزاں آیانا دوکہ و فریب ءِ تہا دور داتگ۔ گڑا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا۔ چونکہ مرچی روچے بابت ءَ بے حال، اللہ فرمان کہ ما ہمایاں بے حال کرت۔ چیا کہ یکے کہ آیاں قیامت روچ بے حال کرتت، وما كانوا بآياتنا يجحدون، و اللہ فرمان کن کہ منی آیتانا نہ منگ آیتاں پساں۔ زانتش کہ قرآن حق، رسول حق، موت ءَ رند زندگی حق، و اے تمام حق و حسابانی دیما اوشتگی، بلے انگا سودا نہ آتا۔ اے آیانی حال انت کہ جہنم ءَ ابدالابدی جہمنند و چہ جنتی نعمتاں پر آیاں ہر چیز حرام انت۔ ہرچی کہ جہنم ءَ ہست، آ ہمایانی واسطہ آیاں و چہ جہنم ءَ در پر آیاں ہچی نیست۔ اللہ رب العزت کوتاہی اندر وس کنات و اے دمان و دانک مئے و شمئے حسناتانی تہ حساب بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.